السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ۔ تو دوستو، اڄ آلی جیڑھی میݙی کہاݨی ہے، اے میݙے اپݨے شہر دی ہے تے میݙے اپݨے ہمسائے دی ہے۔ اس دے وچ میں تھوڑا ک ناواں دی جیڑھا ہے نا، میں جیڑھی ہے نا تبدیلی او کریندا پیاں تے جا مقام دی وی ایندے وچ تبدیلی کریندا پیاں۔ لیکن کہاݨی جیڑھی ہے او 100% بالکل صحیح ہے۔ تو دوستو، میݙا ہک ڳوانڈھی ہئی، ماہ رمضان دا مہینہ ہئی۔ شام دی نماز پڑھی سے، نماز پڑھ کے تے روٹی کھادی ہے تے اچانک جیڑھا ہے نا واویلا تھیے کہ جیڑھا میݙا پڑوسی ہئی شاکر، بھئی اے قتل تھی ڳئے۔ اتھوں ساݙے کول 1 کلومیٹر اپݨا مغرب والے پاسے کچے دا علاقہ ہے، بھئی اتھاں اوندی ڈیڈ باڈی پئی ہے۔ اساں سارے اتھاں جیڑھا نا بھڄ کے ڳئے ہیں، شہر والے بندے وی ڳئے ہن بھڄ کے۔ اس توں بعد جیڑھے اتھاں ونڄ کے ݙٹھا سے، تاں گھاہ کپیندی جاہ تے اس بندے کوں قتل کیتا ڳیا، گھاہ کپیندی جاہ تے۔ جیڑھلے اساں اتھاں موقع تے پہنچے ہیں، اس کوں منہ دے اتے فائر لڳا پیا۔ اوندا ہک ہتھ اچ ݙاتری ہئی گھاہ کپݨ آلی، ہک ہتھ اتھاں ایں متھے دے اتے ہئی۔ ٹیڑھا میڑھا ستا پیا ہئی، گھاہ دے وچ، کیارے دے وچ، گھاہ ہی کپا پیا ہئی۔ شہر والے سارے کٹھے تھی ڳئے، پولیس کوں اطلاع ݙتی ڳئی ہے۔ دوستو، اس ٹائم موبائل دا دور کون ہئی۔ غالباً اے سن 90 دی ڳالھ ہے، 35 سال تھی ڳئے۔ موبائل دا دور ہئی کونا اس ٹائم۔ پولیس آ ڳئی ہے، جیڑھا اپݨا انہاں دی کاغذی کارروائی کرݨیاں نے، قانونی کارروائی کرݨیاں نے، او کیتی نے۔ اس توں بعد ٹریکٹر ٹرالی دا بندوبست کر کے تے ڈیڈ باڈی کوں گھن ڳئے تھاݨے تے، اساں وی نال ڳئے ہیں۔ اتھاں کوئی اپݨی کاغذی کارروائی کیتی نے، کوئی بیان وغیرہ گھدے نے۔ اس توں بعد وت اس the dead body پچا ݙتے نے ہسپتال وچ پوسٹ مارٹم واسطے۔ اتنے تئیں رات دے 2 کے 2:30 وڄ ڳئے۔ اس ٹائم اساں واپس آئے ہیں۔ تو دوستو، اتھاں جیڑھا ہے نا ولا پتہ لڳا ہے حقائق دا، بھئی اے حقیقت ہئی کیویں؟ انہاں وارثاں کوں کیویں پتہ لڳا ہے بھئی تہاݙا بندہ قتل تھی ڳیا؟ اے ساری تفصیل میں تہاکوں ݙسائناں۔ تھیا ایویں ہے دوستو کہ جیڑھا بندہ قتل تھیے نا، شاکر، اصل ناں تاں ٻیا ہئی، میں اوکوں تاں شاکر سݙیندا پیاں۔ اے ہک سرکاری ادارے دے وچ کلاس 4 دا ملازم ہئی، مالی ہئی۔ ایندی شادی تھئی ہوئی ہئی تھئی اپݨے نال شہر دے وچ۔ تاں تھیا ایویں کہ ہک ݙیہاڑے اے اپݨے ویندے سسرال۔ جوں حویلی چ انٹر تھیندا نا تے اڳوں اڳے ہک دیوار جئی ہوندی ہئی۔ پراݨے لوک جیڑھا نا دیوار دروازے تے ݙیندے ہن تے ݙیڈھی سݙیندے ہن۔ اے جیڑھلے بندہ شاکر اپݨے ساوراں دے گھر ڳئے، اتھاں ہک ٻیا بندہ ایندی سالی دے نال، جیویں عاشق معشوق کھڑوتے ہوندن، جیڑھی حالت وچ ہوندن، او اسے حالت وچ ہن۔ اس جیڑھلے ݙٹھا ہے اس بندے کوں، اس بندے دا ناں فرض کریندے ہیں تے باقر۔ اوں جیڑھلے ݙٹھے باقر کوں، اوں آکھیا، یار تیکوں شرم آوݨا چاہیدا ہے، جیڑھی لڑکی دے نال توں جیڑھی حالت وچ کھڑیں، اے لڑکی تیݙے بھرا دی منگیتر ہے، تیݙی بھابھی ہے، تیکوں شرم آوݨا چاہیدا ہے۔ اے تیں جیڑھا کم کیتا ہے، اے غلط کیتا ہے۔ بہرحال، اے اوکوں لعن طعن کر کے ݙوہاں کوں اے اتھیں واپس آ ویندے۔ اس توں بعد شام ویلے وت ویندا ہے اپݨے ساوراں دے گھر، اپݨے سالاں کوں، ساورے ہالاں کوں، ساراں کوں ٻلہا کے اتھاں پوری تفصیل نال آہدے کہ یار، اے جیڑھا فلاݨا بندہ ہے نا، اے تہاݙے گھر نہ آوے تے اس لڑکی دا رشتہ وی اس جگہ دے اتے تساں نہ کرو۔ اے پوزیشن ہے۔ کل کوں اگر اے لڑکی اتھاں لڳی ڳئی تاں کوئی نہ کوئی قتل تھی ویسی، یا ایندا خاوند قتل تھی ویسی تے یا ایندا ݙیر قتل تھی ویسی، یا اے آپ قتل تھی ویسی، ہک کم تھیسی۔ اے سچویشن ہے جیڑھی میں تہاݙے اڳوں رکھی ہے۔ انہاں آکھیا، توں الزام لیندا پئیں؟ اس آکھیا، نہیں۔ انہاں آکھیا، توں طلاقاں سٹ۔ اس آکھیا، میں سٹینداں، میں سچا، میں تاں جھوٹ نہیں ٻولا۔ بہرحال، انہاں وی اپݨی تسلی جیڑھلے کیتی ہے، انہاں پراں رشتے توں انکار کر ݙتا۔ ہݨ باقر کوں پتہ لڳ ڳئے بھئی رشتے توں انکار تھی ڳئے تے اسے وجہ توں تھیے۔ او انہاں دے گھر آ وڑدے۔ شاکر کوں آہدے، یار، توں مہربانی کر تے اے کم نہ کر۔ توں اپݨے ساوراں کوں آکھ بھئی جنہاں نا میں جھوٹ ٻولے۔ اس آکھیا، میں کیوں آکھاں جھوٹ ٻولے؟ جیڑھے سچی ڳالھ ہے، میں سچ دا ساتھ ݙیساں۔ اوں آکھیا، تیرے کوں ترے ݙیہاڑاں the time ہے۔ ترے ݙیہاڑاں توں بعد اگر توں اپݨے بیان توں پچھاں نہ ہٹوں تاں وت ترے ݙیہاڑاں توں بعد تیکوں میں دنیا توں ہٹا ݙیساں۔ اس آکھیا، ڳالھ سݨ، میکوں دنیا توں بیشک ہٹا ݙے، کوئی مسئلہ ہی کونی، لیکن میں ایں سچائی توں پچھاں کونہ ہٹساں۔ اوں آکھیا، میں تیکوں مار ݙیساں۔ اوں آکھیا، یار، ڳالھ اے ہے، جیڑھلے توں میکوں مریسیں نا، میں شہید تھی ویساں۔ میں اللہ دے حضور جیڑھلے پیش تھیساں، میں اللہ پاک کوں اے آکھساں کہ میں، میݙا مالک، آیا کھڑوتاں، میں سچائی دے رستے تے آیا کھڑوتاں، میں برائی کوں روکݨ دی کوشش کیتی ہے۔ اوں آکھیا، اگر میں برائی کوں روکݨ دی کوشش دے وچ سچائی دا ساتھ ݙیوݨ وچ میں اگر ایں دنیا توں وینداں تاں میکوں توں ونڄݨ ݙے۔ بہرحال، ترے ݙیہاڑے گزر ڳئے۔ اے وت دیگر لئی ویندے شاکر، اپݨا ٻکریاں رکھی ہوئیاں نے، اوندا گھاہ کپݨ ویندا ہے۔ اے جیڑھلے گھاہ کپݨ ویندا ہے نا، تاں بھئی رمضان دا مہینہ ہے، بھئی میں گھاہ کپ کے تے افطاری دے ٹائم تے واپس ول آواں۔ اس ٹائم اوندیاں ترے ٻچیاں ہن، ٻچہ اوندا کونی۔ بہرحال، ایہݨ گھاہ کپیندا ٻیٹھا ہے، او سائیکل تے جیڑھا نا بندہ باقر ہی آ وڑدا۔ 12 بور بندوق اس دے کول ہے۔ اس آکھیا، ہاں بھائی، کے سوچا؟ اس آکھیا، اوہا ڳالھ ہے جیڑھی تیکوں میں اس طرح گھر آیا ݙسی ہئی۔ میں سچ تے کھڑاں، پچھاں نہ ہٹساں، بھاویں کجھ ہی تھی ڳئی۔ اس 12 بور بندوق دے وچ راند پاتے ہوئے ہے۔ اس آکھیا، ہاں، وت سدھا تھی ونڄ۔ اوں آکھیا، سدھا ہاں میں، توں مار، کوئی مسئلہ ہی کونی۔ ایل جی دا راند پاتا ہویا ہئی، جیڑھا سخت جلد والے جانور تے استعمال تھیندا ہے، او اوکوں چہرے تے مارس۔ چہرے تے مار کے وت اے ویندا ہے اپݨے گھر والے پاسے، او اتھائیں فوت تھی ویندا ہے۔ شام the time ہے، اس ویلے کوئی انہوں کوئی بندہ ٹپا ہی نہیں۔ اے سائیکل تے اپݨے گھر ویندا ہے، اپݨے ہک ہمسائے کوں آہدا ہے، یار بھئی، میں ایویں فلاݨے بندے کوں مار چھوڑے، تے میݙے گھر آلوں کوں آکھ بھئی انتے انتے تھی ونڄن، اگر پولیس آ ڳئی نا تاں ساروں کوں نپ گھنسی۔ تے میں کنے اڳاں ویندا پیاں۔ او لڳا ڳیا۔ اوں بندے اس دے گھر آلاں کوں ونڄ کے اطلاع ݙتی ہے کہ ایویں ایویں تہاݙے بھرا فلاݨے بندے کوں مار چھوڑے، تے اوں آکھیا تساں گھروں نکل ونڄو۔ اے ڳالھ تھوڑی تھوڑی ٹردی ٹردی جیڑھا ہے، جیڑھا قتل تھیا ہے نا، اس دے ہک رشتہ دار دے کناں تے پئی ہے۔ او گھر آئے، اوں آکھیا بھئی فلاݨا بندہ آہدا کھوتا بھئی تہاݙا فلاݨا رشتہ دار قتل تھی۔ او اتھوں آئے کچے چوں سائیکلاں تے اوندے بھرا دے گھر، بھئی تہاݙا بھرا کتھے؟ شاکر۔ انہاں آکھیا اپݨے گھر ہوسی۔ اوندے گھروں بیوی کوں پتہ کیتا نے، اتنے تک عشاء the time تھی ڳئے۔ بھئی شاکر کتھے؟ اس آکھیا میں تاں آپ پریشان ہاں، گھاہ کپݨ ڳیا ہئی، ولے ہی نہیں۔ اے وت سارے جیڑھے بھڄ کے ڳئے تاں ڈیڈ باڈی پئی ہئی، اساں وی ݙٹھی موقع تے۔ اور تفتیش دے وچ تفتیشی بڑا ایماندار بندہ ہئی، اس بالکل صحیح تفتیش کیتی۔ ساݙا ہک ایم پی اے ہئی، اللہ اوکوں جنت دی جاہ ݙیوے، اس اوں بندے کوں پیش کیتا تھاݨے تے، مقدمہ تھی ڳیا، او بندہ سزائے موت تھی ڳیا، جیڑھا باقر ہئی۔ اس توں بعد پچھلاں انہاں کوں آکھیا بھئی ساݙے نال راضی نامہ کرو۔ اتھاں تک ہک ڳالھ میں بھل ڳیا، جس ٹائم او قتل تھیا ہئی، اس دی بیوی حاملہ ہئی 3 مہینیاں دی۔ اس دے قتل تھیوݨ توں بعد اللہ پاک اس کوں بیٹا ݙتا ہئی، جیڑھا اڄ جوان ہے، اوندے وی ٻال ٻچے۔ او سزائے موت تھی ڳیا۔ انہاں وت اوندے بھراواں نال، شاکر دے بھراواں نال رابطہ کیتا۔ اس ٹائم کوئی 3، 4 لکھ روپیہ مکا تے ہک رکشہ ہی مکا۔ انہاں رکشہ ہی ݙتا اوندے بھرا کوں تے 3، 4 لکھ روپے اوندے بھرا کوں ݙتونے۔ اتھاں وت زیادتی تھئی ہے اس بیوہ دے نال کہ بیوہ کوں کجھ نہیں ملیا۔ بہرحال جیڑھا راضی نامہ تھی ڳیا، بیان شیان تھی ڳئے، او بری تھی کے آ ڳیا۔ ہݨ تاں او وی مر ڳئے کجھ ݙیہاڑے پہلے۔ اوندی ہمشیرہ اتھاں جناب عالی شادی تھئی ہوئی ہے، اس دے ٻچے وی جوان۔ تاں دوستو، سمجھ نہیں آندی پئی کہ اتھاں میں ہݨ کیڑھا پیغام ݙیواں۔ سچائی تے ڈٹ ونڄݨ آلے تاں اے جئیں جوان ہن، میں انہاں کوں سلوٹ کرینداں کہ جیڑھے جان دا نذرانہ وی ݙے ݙیندے۔ ہݨ ایندا قصور تاں کونہی، جنہاں دا قصور ہئی انہاں کوں کجھ نہیں تھیا، جیڑھا بے قصور ہئی او لڳا ڳیا۔ اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اللہ پاک ہر کہیں دی عزت کوں محفوظ رکھے تے اللہ پاک اے جئیں بھٹکے ہوئے بنداں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ جی دوستو، اے ہئی اڄ دی کہاݨی۔ کل ملسوں وت انشاءاللہ کہیں نویں کہاݨی نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔